بوسوس رات بودن أمس أرشد مدني صابن حفظه الله ونشوس زندي يساز هندوستان سندر بڑ بار عالم أرشد مدني صاب دوبن بغوس مدراس توي تبودو يواقع مدراس دوبن پاتون ميتت مدراس پنیو رفا قهو مالست ماج اس برث سرٹیفکیٹ بناوين پنیس بچس بلکہ اس بچی یلی ہسپتال گو مول تو موج پنن بچی ہت امش بناوين ڈیٹا برث سرٹیفکیٹ امش بناوين برث سرٹیفکیٹ یمن چوانن ہاسپٹل مینجمنٹ امس کیا شناو بچی دبن چوک بچی شناو محمد یونس امش بٹ یس ڈاکٹر چھ موقس پٹ دبن یہ بٹن چھ شاید پاگل بچی ہے کیا ناو آست محمد یونس یہ پرارو ام سندس خاوندس یل خاوند آو دبیس بچس چھ بناوین سرٹیفکیٹ امس بچی کیا شناو دبنک محمد یونس دبنک تم چھ دشوے پاگل بٹ محمد یونس ناو امس بچی فرموسے ڈاکٹر صاحب لکھا زی ون یہ ث لکھتی امس ناو محمد یونس دبیس کت پٹ دبنک سالاب خود مدراسس اندر تیزی سان چھ سالاب بڑن رب دین سالاب نش نجات بچنچ امید مکلے اخ مسلمان جوان آو ات سالابس اندر اللہ اکبر یہ سن تاریخ اس وطن پہ اسلام گمت ہاون اور پت ہندوستان اندر دیتمت کرک یت چو غیر مسلمو یل محمد بن قاسم یت پٹھ واپس ہتن نیرون محمد بن قاسم آپ ہمیں یتیم کر کے مت جائیے یت چو بٹن ون محمد بن قاسم نیرن ست گئی یتک بٹ یتیم یتک یہ سن تاریخ سان وت پٹھ بہن تہ اسلام گومت ہاون تو باون آج چن مسجدن من تکن صحیح اسلام نمائندگی کر آج تل اس مسجدن اندر تتن تلا اکس اخ پت مولوی مولوی پت عالم عالمس حران چھس بہ گھن یل ناو دت کرٹسزم کر مت تراون مزہ یم کلپا پن یار دوس دپان آج کرک چان مخالفت آج کرک ہم سن مخالفت آج کرک یم سن مخالفت ممکن ہکن میان کت ست برابردی ست مگر یہ ممبر کرو نا اکس اخ سندس مخالفت من استعمال استعمال کرو نا کن یت اصلاح کر یل ممبر یہ کر مخالفت من استعمال تک قوم گیا اصلاح سوم لبا تار سوم لبا تار منچن چھس بہ ولہ یل بہم امیچور مولوی سکھ یت خود بہر پہ یمن ہن جائے شاید یتس اس نا اخر زمانچ پیشن گوئی کم عمر کھسن یت جائے کم عمر گو نراد تم آکٹ کم عمر گو تم آمیچور تم آتہ یم ممبر حقوق کیا یم ممبر ذمہ داری کیا بچگان حرکت آخت آن ضائع کران اکس اخ سندس غیبتس تو مخالفتس اندر مگر میانو عزیزو یل یمن دشمنی بچن آو ون تھی کیا تھو پن بچی ناو محمد یونس تمک بٹاؤ نہیں بکار کت من سالابس اندر یہ محمد یونس جوان آو ام تج بٹن اکس پھکس بٹ بیس پھکس تو یہ بچائن سالاب کہ قہر نش تو عداب نش اس امے سات امس گوبرس پرسمت ناو وٹ از یور نیم تم ون مائی نیم از محمد یونس اس کور امے سات اراد اگر اللہ تعالیٰ ہن یوز اس سوز اولاد رب نیچو سوزتن یا کور سوزتن یم سن زندگی بچو ام سن سی ناوس پر تھاو اس پن بچی ہن ناو کت چھو فکر تار سون وت پکن تس غارن مسلمان بناون آج چھن میون کاروبار غارن مسلمان بناون اس ہندوستان من اسلام آو آج زن ون یہ آو تلوار ست نا اعوذ باللہ اسلام آو عرب کیو تجارو ذریعہ یور کور یل عرب کین تاجرن ہنز امانت داری ون رود نا عرب سو عرب ون گئی تت تہ ڈیویشن بس اسلام نمائند عرب رود نا سو عرب یہ مے ووت یہ کر پیشن گوئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانہ وات یہ ات عربس خسار تباہی تو بربادی آج تم آثار نظر آج تم آثار نظر گھن